سلام و دروت سنگتاں، وش بات ئے، سلامت بات ئے، ہر جاگہ ءَ زندگ بات ئے۔ اچھا، مرچی کسانیں ٹائمے تہا من کوشش کناں کہ شمارا شعر ءِ سٹنگ ءَ بگوشاں گوں کہ شما اگاں وتی نبشتانکے یا تھیسزے یا چیزے لکھتہ یا کتابے و آئی توکا شعر استیں، تا شما شعراناں چہ رنگا ارزانی ءَ شعری رنگا ٹہینت کنے۔ یکے وَ ایش ایں کہ یک برے وترا اے درائیں ٹیکسٹ سلیکٹ آل کنگی، کنٹرول اے، اگاں نارملیں کتابے تیوگا شر ما سلیکٹ آل کو، ما شر کناں جسٹیفائی۔ جسٹیفائی ہمے خاطرا کہ اے کہ ٹیکسٹ ما لکھتگ ایشانی سائیڈ برابر بہ بنت، چوشکہ ادا برابر نیا، ما ایشاں کناں جسٹیفائی۔ بلے جسٹیفائی کنگا چہ شعر آرا چوشیں اثرے نہ بی، شعر ما یک لائن لکھتا، انٹر جتا، او شعر اے حسابا ایرا۔ شعرانی ٹہینگ ءِ طریقہ ایش انت کہ ما اے شعراناں اگاں سلیکٹ بکناں، نو ہائی جسٹیفائی بکناں، ہم ہچ نہ بی، ما فورس جسٹیفائی، میڈیم جسٹیفائی، ہرچ وڑ ایشاں کہ تو بسرین ایشاناں ہچ وڑ نیستیں۔ اے بلے جسٹیفائی آں۔ شعر ءِ سیٹ کنگ ءِ طریقہ ایش انت کہ ایشانی واسطہ ما یک شارٹ کٹ کی استیں۔ نو شعر بازیں رنگ ءَ بوت کت کناں۔ مثال ءِ برے یک شعرے ایش انت کہ ایشی تہا لبز چہ اے شعر ءَ گیشتر آں۔ تو ظاہر ہے وھدے کہ ایشارا ما جسٹیفائی کناں یا شعری رنگ ءَ کاراں، اے کمے مستر گندگ ءَ کیتیں، پراہتر بیتیں و اے کمو کسان بیتیں۔ ہمے حساب ءَ اے شعر ایں، ایشی وتی قدے بی۔ بوت کن اے شعر و اے شعر برابری آتک بکناں۔ اگاں یک شعرے بحر مزن ایں، گڑا آئی ءَ اوورآل آئی واسطہ مارا مستریں لائنے لوٹی۔ طریقہ من شمارا گوشاں، باقی شما شرا سرپد بے۔ اے شعر ءَ بکن سلیکٹ، ہما فونٹ کہ تو زرتا، ہما فونٹ ءِ تہا ایں، ہما اسٹائل وغیرہ درا داتگاں۔ مطلب فونٹ تئی ہما کتاب ءِ فونٹ کہ تو زرتا، سائز چکاسیں، 18 سائز انت، بلوچی نستعلیق ایں۔ ما ایشارا کنٹرول شفٹ جے کناں۔ کنٹرول شفٹ جے ءَ چہ اے تیوگا پیج ءِ برابری ءَ جسٹیفائی بیتیں۔ بلے شعر مارا اے قدم مزن کنگی نہ ایں۔ مارا من برزا اے رولر ءَ گراں، ایشارا کاراں اے قدا۔ او اے جھلا ادا چہ گرنے، ایشارا کاراں اے قدا۔ اے حساب ءَ اے شعر شر ایں۔ نوں ایش انت کہ ایشارا انگا کما گنجائش است کہ ما ایشارا کستر کت کناں اے حساب ءَ۔ تا ہما ٹائم ءَ کہ اے در نئیت۔ اگاں زیادہ ایشارا ما نزیک بکناں، اے لبزاناں یک لائنے تہا جاگہ نہ بی، لبز در کایاں۔ گڑا شتر مدام ہمے بیتیں کہ کمو گنجائش مدام بدارتگ۔ بوت کت کن کہ یک بندے تہا، ہمے شعر یک بندے تہا اگاں لبز گیش آں، گڑا آ لبز در مئیتیں۔ نوں ما ہمے چیزا چہ رکگ ءِ ہاترا ایشارا کمو مستر ایر کناں اے رنگا۔ اچھا، نوں اے تیار بوتا۔ نوں مردم ءِ ذہن ءَ اے گپ کیتیں کہ اگاں ما درائیں شعراں یک پہ یک ءَ بزوراں، کنٹرول شفٹ جے پدا سیٹ کناں بکناں، اے وہ بلائیں جنجالے بی۔ نوں طریقہ ایش انت کہ اے شعر کہ ما سیٹ کو، نی اے قالب ءِ ہرچ شعرے کہ استیں، اے مارا بار بار سیٹ کنگی نہ ایں۔ ایشی واسطہ ما رواں اے اسٹائلزاں کہ مارا کار دیاں، بلے ما اے تیوگیں اسٹائلاں دگہ کارے واسطہ دگہ روچے وانیں۔ فی الحال اے کونا ءَ ادا ما کلک کناں، ادا ما رواں کریئیٹ اے اسٹائل۔ کریئیٹ اے اسٹائل، نوں اے شعر ءِ حساب ءَ ایشارا تو نامے دات کت کنے۔ مثال ءِ بر من ایشارا نام دیاں شعر 1۔ شعر 1 ایشارا برو موڈیفائی کن، موڈیفائی بٹن ءِ سرا کلک کن۔ موڈیفائی تہا آپشن باز ایں، باقی آپشن ہم بل، بیا فارمیٹ ءَ جہلا، فارمیٹ ءَ کلک کن، شارٹ کٹ کی ایشارا بدے، شارٹ کٹ کی سرا ما کلک کناں، اے جاگہ میں شارٹ کٹ کی ئیگیں۔ ما ادا مثال ءِ برا control shift W. Control shift W ما اے شعر ءِ ڈیزائن ءِ واسطہ ایشارا داتا، ما ایشا کناں اسائن، ایشارا ما کناں کلوز۔ اوکے۔ اے شعر ءِ قالب ءِ ہر شعرے کہ ادا ہستیں، آ ہر ما ہمے شارٹ کٹ ءِ ذریعہ سیٹ کت کناں۔ شعر سلیکٹ کو، کنٹرول شفٹ ڈبلیو، اے ادا کہتیں۔ مثال ءِ برا اے کمو کستریں شعرے، ایشی فی الحال ما یل دیاں۔ مثال ءِ برا اے شعریں، ایشارا جہلا کاریں۔ اشارہ من یک جاگہ ایر کت کناں، کنٹرول شفٹ ڈبلیو، اشارہ ہمے شعر ءِ رنگا برابر کن۔ اگہ اشانی درمیان گیپ دیگی ایں، داں اے لائن ءِ آخری ءَ بیا۔ اگاں ادا اے اینڈ ءِ بٹن ءَ جن ئے، آخری ءَ کائے۔ اشارہ ما کناں انٹر۔ ہمے حساب ءَ مئے کرا مثال ءَ بر اے شعر ایں۔ اے شعر ہمے قالب ءَ اتکا، کنٹرول شفٹ ڈبلیو۔ او اے شعر ہمیش قالب ءَ اتکا، کنٹرول شفٹ ڈبلیو۔ نوں ما ادا کستریں بحر شعر ہمے خاطر داتا تاکہ ما اشارہ کمو گیشتر بزانیں۔ مثال ءِ ہبرا، باندا پیداک ئے تو ادا کسے، دانکہ باندا مریت تو زندگ بی۔ اشارہ اگاں ما کنٹرول شفٹ ڈبلیو بکناں، اے قدا کیت ایں، بلے ما اگاں ادا نوٹ بکناں، اشانی درمیان ءَ گیپ سک باز ایں۔ گڑا بہتر ہمیش ایں کہ ما وتی شعر ءِ واسطہ، درائیں شعرانی واسطہ یک اسٹائلے مہ بنائیں، بلکیں ہما قالب ءِ کہ شعراں، ہمایاناں چاراں و ہمانی حساب ءَ اسٹائل بنائیناں۔ تو ایشی ءَ ما زوراں کنٹرول شفٹ جے، پدا ما کایاں ایشی ءِ قد ءَ ایشی ءَ چہ کمو کستر کناں۔ دومی اے نیمگ ءَ چہ ما گرانی ایشرا، ادا چہ ما ایشی ءَ گراں، ایشرا اے قد ءَ کاراں کمے کستر کناں و ادا چہ گراں ایشرا کمے اے رنگ ءَ۔ نوں اے شعر اے قد ءَ برابر ایں۔ اے کہ تو اے رنگ ءَ ٹہینت، پدا برو ادا کریئیٹ اے اسٹائل، مطلب ما اشارہ دیاں شعر 2۔ اگاں تو وتی کلیئر کنگ ءِ واسطہ تیوگا لکھگ لوٹے، تو اشارہ نام دے کستریں۔ موڈیفائی کنے، فارمیٹ ءَ بیا، اشارہ شارٹ کٹ کی بدے۔ کنٹرول شفٹ ڈبلیو ات، اشارہ ما دیاں کنٹرول شفٹ ای۔ اسائن کن، کلوز کن۔ اے شارٹ کٹ دیگ ءِ سر چیں خاصیں لاجک نیست، ہما شارٹ کٹ کہ ترا دوست بی، ہما حساب دات کت کنے۔ کنٹرول ءَ گوں ما گیشتر شارٹ کٹ پیسرا چہ ہستاں، پمیشکا ما انچیں بی بی کہ گیشترا نیست۔ ایشی ما کناں اوکے۔ اے شعر ہمیشی تہا ٹہتا۔ مثال ءِ برے زاناں سیاہ مارے مرگ تریاکیں۔ اشارہ ما دیگ بلوٹاں۔ اے نوں بیسیکلی کجا ہاں؟ اے درا ایشی توکا ہاں۔ اے شعر 1 مسترنا، شعر 2 سیٹ کنگا۔ شعر 1 ءَ دے، یا تو ادا کائے شعر 2 ءَ کلک کنے۔ ہمے حساب ءَ تو عطا بجزم کہ دنیا و دین ءِ سوداگر اشارہ زرتا۔ اگاں تو لائن ءِ تہا بروئے ہم کلک کت کنے، پرچہ اے لائن یک پیراگرافے۔ ما اشارہ جتا شعر 1، ادا کائے شعر 1۔ اگاں چوش نہ کنے، ایشانی اے لائن ءِ کجام بھی لہتیں ٹیکسٹ تو گپت بکن، مطلب دوئیں لائنانی توکا بہ بے۔ شعر 1، اے نارمل دگہ ڈیزائن، ایشی مارا وتی بنائینتگیں ڈیزائن، شعر 1، شعر 2۔ اے حساب ءَ تو ایشانا سیٹ کت کنے۔ اے سمپل مئے کرا شعر ءِ ٹہینگ ءِ طریقہ ایں۔ مثال ءِ برا تو اگاں تیوگیں دستونکے ٹہینگ بلوٹے، نوں دستونک ادا تیوگیں نبشتگے نیست ایں۔ ما اے تیوگیں ٹیکسٹ ءَ زوراں، کاپی کناں، ما جال جال ءَ کایاں پیج ءِ او اشارہ اشارہ ادا کاراں۔ پیسٹ کنگ ءَ پد من ایشانی درمیان ءَ انٹر جنان کناں۔ مثال ءَ من دستونکے مطلب ٹہینگ لوٹگ ءَ۔ اشارہ جت، اشارہ جت، ادا انٹر جت، ایشی کمو کستر کناں، ادا چوش، اے حساب ءَ۔ نوں شرما دو بندے حساب چی کنے۔ مثال ءِ برا ما انچو ازیوم کنگا ہاں کہ مئے کرا شاعری ہے۔ اشارہ ما اے حسابا ٹائم تا اے بند مئے کرا زیادہ ہی بو، شما کشاں۔ اچھا، نوں اشارہ ما اے رنگا کہ زرتا تو اے تیوگینا یک جاگہ سلیکٹ کت کنے، او اشارہ تو وتی بنائینتگیں ڈیزائن دات کت کنے۔ نوں اگاں یک شعرے بحر مزن انت، داتگیں ڈیزائن تو نیتک، گڑا چون کنے؟ مثال ءِ برا من اشارہ زرتا، کنٹرول شفٹ ڈبلیو اشارہ اسائن کناں۔ تو اے برابر پیداکیں، بلے ادا ما دیست کت کناں کہ اے لہتیں لبزاں درآیگا آں۔ ایشاں گندگا اے حسابا۔ ما ٹو ءَ بچاراں گیشتر ہراب بیتیں، ما ادا چاراں نے۔ ایشی طریقہ یکے ایش انت یا تو مینولی تو اے لائن ءَ کموکے دیما برے اے حسابا۔ یا وہ بہتر ایش بی کہ ما اے رنگیں شعرانی واسطہ اگاں بحر مزن بو ما اسٹائلے بہ بنائینیں۔ ما ایشرا کنٹرول زیڈ کنیں واپس۔ ایشرا ما کناں control shift J۔ Control shift J، ادا چہ ما چاراں کہ اے چنکا صدق سیٹ بوت کن۔ ادا چہ ایش، ادا چہ ایش۔ ما چاراں، اے تیوگا برابر ایں۔ اے حسابا، اے زیادہ ہی ایں، ایش ما چدا کشاں فی الحال۔ اے حساب ما ایشرا زرتا، ما ایشرا سلیکٹ کناں۔ تو بوت کت کن کہ اے دیمترا ترا دگہ شعرے واسطہ کار بداں، ہمے واسطہ ما ایشی اسٹائل بنائیناں۔ اسٹائل بنائیناں۔ ہمے ریپیٹنگ پروسیسے، یکیں وڑا روے دا مزنیں شعر۔ Modify, format, short cut کی، کنٹرول شفٹ ایم، ہرچی دئے بدئیتے، اسائن، کلوز، اوکے۔ اے مزنیں بحرانی واسطہ تو اگر تو مزنیں بحر شعری جاگے تو بلوٹے تو ہر سیٹ کت کن۔ مطلب ما ایشرا ہم اگاں ہما کچا آرگ بلوٹاں گڑا ما ایشرا کنٹرول شفٹ ایم کناں۔ منی دل ءَ بوت کن کہ شما اے کار ءَ کلیئر بوتگ ءُ یک دو رند ءَ پریکٹس بہ کن ئے، شمارا اندازہ بی کہ ما شعراناں چتو سیٹ کت کناں۔ باقی اے مزنیں دنیائے، ادا ما یک روچی ڈیٹیل ءَ اشاں چاراں کہ ایندگہ ٹیکسٹانی سرا، ٹائٹلانی واسطہ، ہیڈنگزانی واسطہ اے چون استعمال باں، ایشرا ما دگہ ٹیم بچاراں۔ مرچی واسطہ ہمینکس، سلامت بات ئے، وش بات ئے، ہر جاگہ زندگ بات ئے۔